خير ته آهي؟ مل وڙهندڙ مل. توسان مل. اڙي ڊانپر جا ٽٻا، تون اسان جي هائٽ کي نه ڏس، تون اسان جي ڪاريگري کي ڏسجان. مان کلان يا روئان يا ڊڄان توکان. مل جي ڳالهه ڪئي ته مين مل جي جوڙو ڪر مون سان. جوڙو؟ هڪڙي ۾ ئي مري ويندي. خبرون پونديون کوڙن تي، وڙهه ته سهي. يا الله! هن جو خون به منهنجي ڳاٽي پوڻو هو. هاڻي گاڏي تان لهه، ڳياڙي نه هڻ. اها ڳالهه آ. گاڏي تي ويٺو ئين، مل وڙهه نه. ان گاڏي تي گيٽ تائين ويندس، جيستائين منهنجو رت گرم ٿيندو، موٽي اچي تنهنجا هڏا ڀڃندس. آخري چڪر ٿئي، موٽي اچي پوء تنهنجو جنازو پڙهبو. ان گيٽ تائين پهچان، ان پٿر جي هيٺان ڦهليل پنو پڙهي ڏسجان. وصيت لکيو ٿو وڃي يا سر جي هيٺان؟ اها خبر پوء پوندئي. پوء ماشاءالله. ڙي موٽ موٽ ڙي موٽ ڪاڏي ٿو وڃين ڙي موٽ. اباڙي پنو ته پڙهي ڏسان نڀاڳي ڇا لکيو آ چرچو ته ناهي لکيل. ها ٿلها، عقل جي ملهه هارائي وي نه. عقل جي ملهه جي لاء ٿولهه جي ضرورت نه پر عقل جي ضرورت هوندي آ. گاڏي وئي نه، هاڻي پيو پٽ. اباڙي! هان، گاڏي وئي.